رمضان ٹی تو اللہ نا رحمت آک پھران با بسرہ۔ فرمائفے ایہن تو اللہ نا کہ ارے قانون ہندادے، اللہ پائے ہرا بندغ اسہ ثواب اس کرے، کم سے کم اودے ای 10 ثواب بدل ٹی ایتوہ تہ۔ لیکن رمضان شریف نا پیکیج ٹی، رمضان ٹی ثواب آتا پیکیج انجا بھازے۔ فرمائفے من تقرب بخصلة كان كمن أدى فريضة فيما سواه، کہ ثواب نا کاریم اس، نفلی عبادت اس، سنت اس خوانے، اودے کہ ارے فرض نا ثواب ملک۔ رمضان ٹی ننکان یا دے آن ثواب نا کاریم اس، خیرات اس، نفل اس خوانک، سنت اس خوانک، اونا ثواب فرض انا ملک تہ۔ اسہ فرض اس خوانک، 70 فرض انا اودے ثواب ملک۔ تو دننگا کہ ارے بابرکتی آ تو رمضان شریف نا نما ننا زندگی ٹی بسنے۔ بخت والاکو ہمو ہرافتا کہ ارے زندگی ٹی رمضان بریک، او تینا اللہ ءِ کہ ارے راضی کیرہ، تینا گناہ تا معافی ہلیرہ۔ ہراٹی اعلان مریک، هل من مستغفر فأغفر له، اللہ اعلان کے کرے کو معافی ہلوک اس ای اودے معاف کیو۔ 24 کلاک اللہ نا طرفان اعلان مریرہ رمضان شریف اٹی۔ تو اللہ تبارک و تعالیٰ فرمائے، الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين۔ تو اللہ تعالیٰ فرمائفے، ایمان والاک نمازی آ روچہ غاتے فرض کرینو دا خاطران تاکہ نم متقی مبو، پرہیزگار مبو۔ انتئے کہ اللہ پائے کہ بہشت ءِ ہم متقی تے کہ جوڑ کرینٹ، پرہیزگار آتے کہ جوڑ کرینٹ۔ اور متقی دوست آک، سنگت آک اسٹ ایلو ءِ قیامت آ فائدہ ایتور، اسٹ ایلو نا دشمن مفرور۔ لیکن ہرا بندغ دوستی نا خاطران، سنگت نا خاطران ایمان الا، نبی نا کہ ارے مخالف مسنا، اللہ تبارک و تعالیٰ فرمائفے، وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَىٰ لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا لَقَدْ أَضَلَّنِي عَنِ الذِّكْرِ بَعْدَ إِذْ جَاءَنِي وَكَانَ الشَّيْطَانُ لِلْإِنسَانِ خَذُولًا۔ کافر اس کہ ارے اول کلمہ ءِ خوانا کہ ارے مسلمان مس، لیکن ایلو سنگت آک دا کافر آک پاریر تہ دا نی امر کریسہ؟ عقبہ بن ابی معیط ہرا اسکہ کلمہ ءِ خوانا، لیکن ہراتم ابو جہل، ابی بن خلف، امیہ بن خلف ایلو کافر آک ابو جہل آک پاریر تہ نی انت کہ باوہ پیرہ یا دین الاس، کلمہ ءِ انت کہ ارے خوانانس، تانکہ نی کلمہ غان بیزاری کتنس۔ معاذ اللہ، نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نا بے حرمتی کتنس، نن تینا سنگتی ءِ نے کشنہ۔ ہمو عقبہ بن ابی معیط ظالم نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نا بے حرمتی کرے۔ اللہ تبارک و تعالیٰ کہ ارے کاوڑ بس، ناراض مس۔ اللہ تبارک و تعالیٰ فرمائے، خبردار، او کافر، نی کنا نبی نا شان اٹی گستاخی کرینس۔ ہرا کنا نبی نا شان اٹی گستاخی کرے، کنا نبی ایذا تس، ای اللہ اودے ایذا ایتیوہ، اونا زی آ لعنت کیوہ، اودے بھک ارے دوزخ آ راہی کیوہ۔ فرمائفے، وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ۔ گڑا ہموننگا بندغ ہرا ایمان آن پد ولدا پھرا مرتد مس، کافر مس، اللہ پائے ہمو سنگت آتا خاطران ہرا ایمان الا، قیامت نا دے تینا دوتے ڈلوئے، اوتے تینا کنوئے ارمان کروئے، لیکن اوتم ارمان کننگ اودے فائدہ تفروئے۔ ہمو خاطران فرمائفے نبی صلی اللہ علیہ وسلم، لا تصاحب الا مؤمنا، اگر نے سنگتی کروئی ءِ، نی ایمان والے سے تو کرک۔ تو ہمو خاطران اللہ پائے قیامت نا دے کہ ارے اسٹ ایلو سنگت آک ایلو اونا دشمن مرور، مگر متقی پرہیزگار ہرا روچہ تخار، متقی مسر، پرہیزگار مسر۔ مستی اللہ تبارک و تعالی اوفتا بدلہ جزا ءِ بیان کننگ اٹے کہ ہرا متقی مسر اوفتے انت ای اللہ انعام ایتیوہ۔ فرمائفے، یا عبادی لا خوف علیکم اليوم ولا انتم تحزنون۔ قیامت نا دے آ ہر بندغ کہ ارے پریشان مرو، غمگین مرو، خلیس اٹی مرو کہ کنا انت حال مریک۔ اللہ نا طرفان متقی تے، پرہیزگار آتے اللہ تبارک و